gabadha garsooro wadiyaa waa mid qana ibliis waa ibliis soo aniga afaara sheedaan gilkir waa igoo weyn daa afaaraas oo dulmiga ma fiicno ilaahay dulmiga insha allah dhaas walaalihi un waaye gabdho oo maaragta ani sabab ugu kala hiiliyay meesha maba taalo maogtahay sababa ugu kala hiiliyay ma taalo ani gabdhahaasi brifada waa la wada hadlay adinka ma ogeyn arrinkan waxaa ku ogeydeen maleh sibrifada waa ula hadlay inaa cesho waa isku dayay stiil weli wax waaye kama quusanaya ma fahantiin waa gabdho walaaleya haddaa xamar joog lahayn mid kasta gurigeeda ugu tegi lahay oo aan dhihi lahay walaale macaani aan ku ceshto laakiin dee iskumadan ma joogno soo recommendka dhiigliyaan inta wanaagsan caawa waxbaa raba inaan idii diro waxa waaye labada dhinac waxa ka kula qoroosin qoraalo labada dhinac dadaa kala taageerooyo labada dhinac dadaa isku dirooyo adinka heblaayo is not easy heblow its not easy janna ma ku gelaysiin moogdino laakiin walaale walaashaa cafi janna waa ku gelaysiin dadka isku diroosiin intaa joojisiin wanaag ma ka wada shaqaynaa kheyr allah adi siiye ani waxaa igu yaab badneed marka video oo waxaa soo geliyay oo fanfan iska ee ma fahanteen videoga music oo yacni challenge u ahaa challengigii ani waa iska suubay kuntigii igu yaabka badaabaaba mid isoo qoro dagaalka meelanka gashay raadi dhosa waay gabdhahaas ani maxaa iga dhahay mid kasta walaashee waaye weli wallaahi billaahi kumintigaasna balaahi video ah ugu soo gale marka ree kumintio aan isceshanno walaalayaalood aan isceshanno sideedabra garsoorahan uu shaydaanka uu ka yahay meeshaan bliis midi ka celiya mise waa wadanaysiin hoosha qaar xiliya dhiigga qaadooyo dhiigga kan yeelo waryaa labada gabdhood ishaysto saddex gabdhooda i think saddex la ishaysto sida caadiga saddexdoodu walaalahe waa midda kaleeto aniga boos maba iiga banaaran boos mataqaane qofka bil aadanka waxa jirto wuxuu meel uu dagaalka kasoo saameyn kara dad walaalahe wanaag naga dhexeeyo oo maanta idhibaysa wallahi waa idhibaysa inay meel isku soo caayaan tiktok imaadaan istagaara wallahi waa idhibaysa adinka waxa waaye daartid iskaga arka dee waxaa dhahdiin a new drama okay wa wa noo fiicanta u dhaha adinka daartid laakiin ani walaa way dhiibowsaa bikos gabdho walaalaa oo shalay fanaaniin haddana hasleh oo haddana hal meel isla joogo oo haddana ceesh wadaagi oo haddana ehel eh kulligood ehel waa mabaatiin ku faraxsan adinka taa ku faraxsantiin adinkii yeelkiina hadda maamada aa u duceyna horta maamada dhimata allah u naxariisto ogaada maamadaas hadda ilaahay u naxariistee intiina qof kamida inuu gafka galaa laga yaaba oo maalin amacaay maamadaas weyn inuu u gafay hadda yaa idinka cafinaa maanta waa idinka hooseysaay saasoo kale qofka aa caynaysiin ama adaa dhimi kartid ama asagaa dhimi karo soo labadiina qof kamida hadduu dhinto qofka kale yaa cafinaa waa marka su-aashataas waa adiga haddaa dhimatid oo qof anoo kale ay caysay qaaliyo kale wax kasoo sheegtay anoo kaleeta adoo icaayay oo ku ogeyn haddaa ku ogaa waa ku cafin waaya magta aada iweydiisanin haddaa dhimatid ama ani aan dhinto mashalaynaysido bicause ilaahay subxaana wa tacaala makaa cafinaayo neva eva sideedaba waxyaabaha la cafiyo oo ilaahay dembiga adiga personaal ahaan uga gashid iyo mida qofka bilaadankiisa aa ka gashid isku mid maaha ma fahmasiin hayabre ha soo geli rtaa xagga soo mar dheh may fahmosiin soo reer kumintku dhiigliyaal wallaahi u billaa u taageertiin inaad isku dirtiin waxa u aragtiin wax oo just horumara u aragtiin laakiin xaqiiqda waxay tahay maalinta gurigaaga lagu geeyo godka mugdiga hooyada adiga ku dhashay ee kaaga soo dhaqaaqay xitaa qof ku galayso ma jirto kaa u hiilinaysay walaa kaa kii hiilinaysay walaa taa dhashay walaa kaa ku dhalay walaalkaaga adduunka ninkaa u jeceshahay allah ka dhigay qabrigaas qof kula gelaya mila mafahmasiin soo maantay caawa ani waxba idii faa'iideyn waa iga dhegaysta mararka qaar wallaahi qalbigaaga in yar ku jiro markaa wax samaynaysid anamka qaar waxyaaba qaar markaa samaynayo waxaas aa ilaah ku jeedaa
نتندي اللي أنا أديك إنا إسكاكين قريب معنا ميدل الله موقت سو قبدها سفول عليهن أيها دي شيان محايدك إيرا متخاني أديك قاع أديك إيريس أوو فيديو كواد أديك أدوك أديك أدوك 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 سعلا فيديو غيك كواد داوضا معناها إنتا جيهسين ور إنتا سوقاديسين إنتا جيهسين إنتا سوقاديسين مركي لك شيان أديك وفرحو سيبوكتين مركي استقال عيا أوو عدو سير مركي أو قاع أديك كيرت أوو عيدك كيريس بعدين فيديو غس أديك أسكالا وفيديو كواد يا بكوس تناسح دوسي واسكسو دروسي لك قاع مركي إذا كيريس بتخانا ومركي هشيان سو فيديو ماشي قدام بيس أديك أسكالا أوو عديك إذا كيري ولا قاع داس نمي دا أطول قاعدة كرتين دا أطول قاعدة كرتين واجوك عدوا إذا عشنو أنا إذا عشنو ولا شينا إذا عشنوس محالي رامح كبدان وشيدان وكيهاي شيدانك محاكو لهذا قرصوري كجوغا طواني الشيغا شاح نكسو لواذ شاح سدن قراع قولي ذا لسيد ذواعا ومضحانا فرانيا بسم الله وحوايا كومنتي عيسو خوريسينا ليسي قاليي هبر قدر واي ورا قبرا تن آلادا هبر قدر واي يتكلا ليدي هبر قدر معها لابدو دو هبر قدر حتى حدي أحالهين لابدو دو ويهي باد من نوا هويدت من نوا أبيد وابسك ماشي لواي لكن حتى هداني اسكو أحالهين قبيل لابدو دو عن عيش وداق لهم كما فرحين لابدو دو عيشا وداق دي والالهي واي شادية ايو حمدي لابدو دو حورا وبرتاي ايان سيدو كول التلافن كاسكن قانا ولي لايف اسكو ما أحكين ويلو كلا سيدو كل تلافكا اسكا عرقناي اسكا مقلني اسما عكين لكيني انتو ذا اني مد نب ايكيستو كمجرو مد اولي قد اسافكا عرنكو مجرو مد اني غا برسنال احان اسكو هيسن مكجرو واي اني اسوق قلينا ماشا سوح اسوق قلي كرتو انا نبضون كان نقض وانا كان نقض والله واه كان نقض هابين انا وردد ادوك سوح لنا اسو جيد انا اشي سيلي واد ذالي ذلك إلى حق سوء إجراء أذك مذكربي فهموا سين لكن أذنك بليز أذ عشتو بالموقتو كذان أذ عشتو انتين قراء لذو حنحن سوى قرط قفك ستاكم انتو فيديو كسو بحوية كانا اسكسو ترتر أدليست أقو بدل ولا عليالو إسعفية مفيعنو ينو بحي في الكرين عيان مركي أقفك أكدر هذي وحا مفيعنو وحو دريب عيا إني بحي فيعنين لك هذا كسو بدكريس ووو keep going nawalan deres kusoo adadadin ay xitaa mid dareemaya moral hilayaan in intagaalka si socdo sheeydaanka inuu si kordho sheeydaanka xitaa moral asiinuu si sheeydaan waa mugtu wax gabadha ku dhex jiray sheeydaanka xitaa moral asiinuu si soo moralkaas ilaahay dirtiis ku taay intina had 600 iyo xogay daawinisi ilaahay dirtiis wax ka weyn oo maanta idii sheegay maama qadiija dubaant waa dhimta allah wana xaristu u soo duciya laakiin waxa hubaa maamadaas dad waaweyn oo social media ku dhignaan jireen aan jireen wax ka sheegi jireen dhig jiray saana ahayd awa qalbiga iyo maskaxda iyo madaxa iyo jirkooda waxay dareen wayaan yaa ka cafina qof ma diga cafina isku maamada waa dhimta goday gashay هاي انت قبر كده هور كرتك تنمع لها ماما يعفي ميكو جواب اكو عفي مكو لها ولا مكو لها سو سو سكداي والله بالله اني قفك او هبينكي او كلاتو عشر كلا هذه الشيء قا هبين كي مركا قف كسي حنا وإلا مركا قر وإلا لكن أنسي ذو قف مو وهاي بقدر حناق ليا هاي ناق وحناق بدنا هاي وحناق وهاي لكن حناق يجلس وجلس دقيقة ذو دقيقة كده قف كه عفين الناس لا مركا حناق سنة لكن حناق ميجا باي حناق يجينا أنا ميل دير ما بجروا بس كحناق وبركو إيه بعد بس كتاج أصلا بركي سببته إيه أقدد لي مية هذا أقدد لي تهاي هل مرة حناق فو إفا دي قفك أقدد أو هي بقص إف هذا على وش هذا وحيد تهاي نقرون وبلق بوحة هاو واي سبب
حنو كيرا إن عادي علاش هذا قف إنه كوجرت قف كوع وحرسته هدو كورتة وحرسته هدي كلامه سكافي خلاص مفهمتين وقد ضر ولاه و ضد كل شوي جرا ضد جيران أو عيون حنا لكن أنا وارك مكت ضد واحد جيران أو عيون حنا لكن هدي حنا قاني أقول له بني الليستي حنا مرق خر وسك في عيا سك حناق سك عربة بع كتبنا عايز كنخ مس الشاح كلا ساكن الشاح مع بني إقلا إحدى مويو يتهوي أديك السس ما تا معنا ضد كأحنا كسلان ما تا مركا أرتا ما مدى أو تعينه إنه إلهي عفي و... إلهي إنه أن حريست وعفيه أرتا ما مدى أو تعينه هو سومالي دواي أنا أقوله تبريفت وما قاني لك سوشيال ميديا وك أرك جري هداي مركا أركولا هذا أو النحي جريدي قف قفك يجريدي إن إلهي مكل ميو وحال الله سفري آدي لكن سفر كسوح هاي متكي أيد الدنيا دوتن بإقادته إلهي هون حريست قبل كده إلهي واسع يو جنا فردو سألها كليو أنت أنا وحلاقي أوقف ودعاء لا أقبل إنه كجرو سيني ودعاء إن شاء الله بإذن الله وهاي سوماليت و وقف أوحي وأندي قات ولينا وحالينا متقنا for example لا بقفوت هدي من إناو كل هدي وحالير يقول كلام وتو قبر إيويل هدي يقول كلام يا سدحي يا ليرو بتقنا شيدانا سدحي so لا بدي قفوا استغاشو قف كيس دحات كسو نقو شيدان كيو لمديا مبتين شيدان كيو لمديا هدي كنا ساساتين ضد كبرك استغالان وأكل هي لسيد والعدالة أديك ما بقى أجدين الموقت وحي لشو تقال ما أجدين قفك كرترا ما أجدين وحوا أهي دي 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 قف باس كلا سفتين أما هي دي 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 لابا ميلا أكلا سفتين سو أقرم رقاتي مكونا كرتين حدا أديني اللو قفكاس يا قرد الرهادين الواحد تعبر قاتم لكو كرتين ماشا دقالكو قوغلو سيني ماشا دقالكو سعود اي ماشا وسعود بابا اقذين المعاني والا جو وجين مجرد إنه لمنع قف وجين مجرد كل جين وقنا هنا لمنع وفرحنا ونيكنا ودمبنا دم بيأكلنا نمشي أنا أقول أوك دتك قارم بحسوستان ما بس وحسوستان إلا لمنع ما فهمتين ما بحسوستان إلا لمنع دتك قارا برونا ومرحة استاهل إلا نمشي جرتو أما وحي أبا قار أيوة سميرة ما استاهل نمشي درتيد سكي كده هنا إلى هي يا كوجود استاهل أدينك مركا جوجا جوجا درمان قلو ما هي سأباي ما قاسي كدي كدي برنسي سي اسم الله وقي ريسان هذا درمان قلو سعيك شكي او باي جاد ابا دكاك بجوجي دكاك بجوجي ابا قرقا جوجا قرقا يوانكو عاي يعفي عدنان موضل ادما يعاي عدنان موضلو مدح برسو ادما يعاي atoo ku jiraa urid waa haysta caydaas waa laga yaabaa laakiin fofan u dhaw in urun yahay laga yaabaa madax gub gub ka taa wasde suga soo qabte meebeen u dhaw laakiin urun inuu yahay laga yaabaa ora annan ma soo qabsatid go dreep fee soo dreep
فنانين تروح ملينا كو وده دير إنه كترسي إنه أوكي أنا بحاس ده مركز سي قياسي السجى كان كلنا ماركيا يو إسماعيل أركا سلعي قاس ده ما نعرف كل بود بيا لكن قياس أهان أنا مكفي كدرير كدرير إسماعيل أركا ما ده ولا إسماعيل أركا كدرير يا له يقول هاي ما أنا أعرف أوكي أبي قاس وحير أذو إسماعيل أركا ديري أذو وحير كديري وحير يسمى إسماعيل أركا لا إسماعيل أركا حد يقول من ده أروى يا لقولها توه ده دير هدا حير إسماعيل أركا سلنتي بس أنا ما بح قدر كيف بيجي جميس ده كان قدر هم ده وقيل يا قدر نرخال قوس ودسنا جاس المق وأنا مراس ده بعدي. ماذا وااا هذا كيو تفوق حرتا لو كجابيا سرالة لو فيري سيد أدي بعوينها لا نحنا لو بحيو أصلوها لو جابيا موقتا. لا قدر هو يا أوكي يا كلو قدر إسلك جابي يدلو جابيا لفتر كيس موقت يدل يقدر لا قدر وحوق في عيانه جركو استانه جركيس بركة جركا سو حوق صبينا إنه مو خشف يعني فهمت. ما مرقانس كديا سو يا على جوست يونغوت اوكي يا كريت قفا قوسا قبنا يعني نسيب علي بما سادير ما نسيب عمل شر ما نسيب سكميد وانا يا شر ما نقام نسيب وفاسك عادي ساس عمل وانا هذن قابي بريقسي هذن قابي هاوين دود ايضو كابينا يعني ايضو مستلفو ميل منتم قوار كريو حسامي عيسو بيه ويلا لسعودي انتي كسو جيستين لبو سكو جيستين عير ايمانك بالي ويل كده اكفر يفوجي دير بيها ما يوري سوك سكرافة ويركوع ادو يسوك الجرعي ماما كافي تصيدو اذا كافي وحاوي الدرع ببعوينها افر مرة للجرع افر مرة جوجيا أنا شيطاني ما تقبل أبل بتاع جوجي أذكر قارقة تدور على غوالك أنت ترقو إيه لقطة طائرك لقطة طائرك اللي نظيفه بكر تقو إيه اللي وسقو بكر ما أعرف كلمية إيه بقى ترس مربات رسارة مارك قرح ذاك اللي علاي بكل هذه روفك مربات يا سارة سارة قيت انت وكل مقرية دفن تري قريقي وحان كوك فكرة وقاري مالجيتا وينك استقامر فيديو كورو بس أبقى جيميل وحروا جاريه جيميل وحروا تامر كانت صفراتو